Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعنا هذا اللي دهان دوعلكم دهان حديركم عمل عالم زلهم سمعتنا سلام ناخذكم يكون زي مايكروفون ميديا حدش صوركم كعمل قاعد احنا مساخم نعملنا ناي كل شيء عمل مسدي ناي زبيت سبنا أكل كوينكم تقصلوا سبسكرايب زي جوركم سبسكرايب كبروا لايكن شيرن غيركم نوصم عوون بخبرنا حدكم بارك السمعتي زي يسمع يلن جيتاچو ردا أبي نيركا نابي وردكا زبل بتعم زقرم زسدمم مجلسه يبرلو عبدي سببا كلهم تمناي منجستي ميدياتات أكيبو ورقة تصحيفو زحتو وحطو خلن نقل بتا نحد حديهم غازيتين ياتات حتى تلو نافتام زدالو عمل سكون النقل بتا ناتد نقاقره نايما جمريا معالتي سلسخون اي ارتاقور اللي نابله زحاتو تو حطو له تقللتنا بلون تلنا انتاي كم مخان هون نقرأكم منها جن عبيت زبلناين عم مشتى نقرات حاتي تقول سمعتي زيو صو مشتر زي تزاربو نقر يلن بتعمل زقرم زسدمم كندي زأكل زبعرايزي ونتم حتى للناس تيزوعل بعراي مخانو لما عن تفلي تقول له بتعمل زقرم زسدمم زقربو سي ناي تقراي زي ود زي زفلتو مشتر انتليو سمعتي بفلاي اب سلطان زلخم عود بحوحت زلخم اب سراوي تግራይ زلخم جيتاچو زفلتو مشتر انتليو كالي خصمعو يغبان بفلاي فدرال منግስት خصمعو ايغبان زبتولو ነገር انتهليو زي يزاربو ነገር كمزيله لما عن تريو ميديا صوعيونا ኢትዮጵያ ቴሌቪዥን ፋና ቴሌቪዥን ዋልታ ቴሌቪዥን ريبورتر كالت وناي قل ميدياتات ناي أوروميا تلفزيون ناي أمحارا تلفزيون كلنا تعديما زين الكتزارف التوهالة تصحيفهم ذهبوا جيتاتشو صحيفهم كم ذهبوا خمس الزارب زي لما عند خالي مرة يقولكم من زخل لين تنقرأكم من تلنا كما يجير كأي خاص درئينا قل ملتون ليركم كدري وادخل يوم لما عندي نحد حديان الناقلابت أيو ناقلابت نترأي يزم اللسان مهنياتم كافتا تتصحيفات توهاوتو نوزا أي نخي الزارب سلازتا نقر أيو كم زيز مسالة وردت ترئيو تسميعو أي فلتن ترئيو تسميعو نايل بأي زود زي عاوزي وبصيح وزن هيغن بتعمل زقرم زي سدمم اتسراوه التقرأيو سراوي تግራይ እንታይ ክገብር ክሻዕ ዝገብር ይኹም ትጽበይዎ ዘለኹም እዚ ሰብኣይ እዚ ሓደጋ ካብፅሐልኩም ይኽእል እዩ እዚ ዝኣክል ክትዛረብ እዩ ምሽጥራት ክውፅእ ኢልና ሓሲብና ይንፈልጥን እዚ ዝኣክል ንትግራይ ኣሕሊፉ ክብኣይ ኢልና ሓሲብና ብስሩ ሓሲብናዮ ይንፈልጥን ከም ማይክሮፎን ሚድያ ከም ባዕለይ እውን እንተኾነ ጌታቸው እናታለልዎ እናዕሸው ንፃርቃን ብተፈላለየ ነገር እናእመንዎ እዮም እምበር የዋህ እዩ ንዓዱ ንህዝቡ ክሰርሕ ዝኽእል ክእለት ዘለዎ እዩ እናበልና ብዙሕ ግዜ ኢና ተዛሪብና ነርና እዚ ግን ለካ ናብ ዝጎተት ካየ ዝጉተት ዝኾነ ኣልኮል እናጫነኻ ከም ስጋና ርአኻ ዓጽምና ርአኻ ዝኽተለካ ኸልቢ ዝበልካዮ ዝገብር ሰብ ምዃኑ ልማዓን ትርየየ ብጣዕሚ ዝገርም ዘስደምም እዩ ካፍቱ ዝበሎ ከስምዐኩም እየ ቅንጭብ ኣቢል ሕፂረ ነቱ ዝተዛረቦ እውን ከስምዐኩም እየ ግን ተን ዝበለን ብትግርኛ ክነግረኩም ኣምሓርኛን ዘይትኽእሉ ሰማዕተይ ምክንያቱም በምሓርኛ እዩ ቃለ መሕተተው ነቶም ሚድያታት ፀዊዑ ተዛሪብዎ ማለት እዩ ሓደ ዓብይ ዝገረመኒ ኢትዮጵያ ከፍርስ ዝኽእል ሰራዊት ኣብ ትግራይ ኣሎ ኢትዮጵያ ከፍርስ ዝኽእል ናይ ማንም ሓገዝ እንተይደለየ ናይ ኤርትራም ናይ ካልኦት ጎረባብቲ ዓድም ናይ ርሑቃትም ሓገዝ እንተይደለየ ከፍርስ ዝኽእል ሰራዊት እንዲሁ እዩ ገጅፍ ኢልዎ ግዙፍ የሆነ ሰራዊት ኣሎ ኢሉ እዩ ከስምዐኩም የቅንጭብ እናበልኩ ይብለኩም ኣለኹ ግን ተንተዛረበን ናብ ትግርኛ እዩ ዝተርጉመልኩም ዘሎ ስለዚ ሰራዊት እዚ እንታይ ክግበር ከም ዘለዎ እውን ዝተዛረቦ ክነግረኩም እዩ ብቁልጡፍ ብዘይወዓል ብዘይሕደር ዲዲኣር ክፍፀም ኣለዎ እንታይ ኢሉ ተዛሪቡ መስለኩም ፅሒፎም ዝሃብዎ ስለ ዝኾነ ፅቡቕ ዝዛረብ ይመስለኩም ኣብ መጀመርያ እንትዛረብ እንተሎ ካብኡ ድሓር ታትድለ ግን ይዛረባ ታትድለ ነጥቢ ይዛረባ ንኣብነት نهاي بريتوريا وعل انتي وعالكا انتي حادركا تقفاراو خون اللو بمولو يبل مو
كمني DDR زمسله سراويت كبتن اللو DDR كفتسم اللو مس عجزت خوينو فيدرال منجستي DDR كفتسم اللو يبللكم كالاي تلو نالكم نبركم سمعتي عب تجراي زلو كامبتات سراويت إثيوبيا عب تجراي كامبتات اللو يجيلو قدي هم تفلتوا عب مقالها السلسة 4 كامب اللو يو فيدرال زغمت اللهم زنبرة أنت كامبي بملؤ آتيو حزن لو نا فيدرال منجستي ناتيس أو عيتي الليونيو فورمال زغنا بتخكلنيا نحن صحيفنا زقتنا ينجر يلن مخنياتهم تأكيبنا شونغوس اللي زي اللي تأكيبكا وسيناينا يؤتو إلكا خمتنا يم حرخ للزغورة هنقبر سلزين خل ناتيس أو عيتك عام سلزي الليو عدو سلزغنا اتسراويت إثيوبيا تنزل لوا كامبتات بملئن يراهم قدي እተይ ይወልኩን ይብል ጋም ጥምዝ ዘቢል እንታይ ይብል ካምፕታት ንመሓዝግን ናተይ ጻውዒተ ኣይልዩ ኣትዩ ኸዘን ኣለወን ኩለንተን ካምፕታት ይብለሎ ሳልሳይ ናይ ኢትዮጵያን ናይ ኤርትራን ወይ ከዓ ኣብ ትግራይ ካብ ጨፍኦ ማሕጀር ክሻዕ ጫፍ ዓሊተና ዘሎ ብሙሉኡ ብፌደራል መከላከያ ክትሓዝ ኣለዎ ካብዚ ዝበለ ጻውዒት እንግዲህ እንታይ ክዛረብ ከም ዝደለየ ኣይንፈልጥን ግን እዚውን ኢለሎ ዝገርመኩም ብጣዕሚ ብዘገርም ኩነት ካምፕታት እንግዲህ ይረአኹም ዝኹለይ ዓገብ ዝኹለይ መከራ ዝኹለይ ድፍረት ዝኹለይ ዕንወት ዘብፅሐ ሰራዊት ንዓ እቶ ንምንታይ ኣብ ትግራይ ዘሎ ሓይሊ ከተራምስ ዝኽእል ታስልጣነይ ካሕድገኒ ዝኽእል ሕገ መንግስቲ ክኽበር ዝኽእል ስለ ዝኾነ ናይ ትግራይም ይኹን ናይ ፌደራል بحق انتهر تغيدو زخبر من سراويتو وسلا زلو انا تزبل كان خسر رحيك قالكم مو نزو سراويت زي نختطفئ نعا اتو دوب ايرترا حزو نعا كامبتات تግራይ بملؤ تقاطرن يبللو كالي وزي كعمن نيلكم بتاعم زغرم زسدمم كعمن تايني ناي تግራይ ማዚ ይخمزيلو انا غراكو ايزاتوني ني فيدرال منجستسي ناي تግራይ سراويت ወይ ከዓም TDF ንዓንግ ጠሚ ይዝሎ ዘሎ ንዓንግ ጠሚ ይዝብል ዘሎ ሰራው ይሮኹም እንግዲህ ቅድመ ህዝ ሰሜን እዚ ዘይገወሮ ወጊኡና ይሎም እዮም ዘልዓሉ ህዝ ተን ፕሪኮንዲሽን ተን ዚኤን ስለ ዝተገብራ ዚኤን ስለ ዝኾና ኢና ናብ ትግራይ ኣቲና ውግ ከፊትና ንኽብሉ ንፌደራል መንግስቲ ዘማቻቹ ዘሎ ጽሒፎም ዝሃብዎ እዩ ተዛሪቡ ጌታቸው ይብለኩም ኣለኹ ስለዚህ እንታይ ይዝብል ዘሎ ትግራይ ዝኒሄ ሰራዊት ንዑ ንጋጠም ይብለሎ ዓዲ ከፍርስ ዝኽእል እዩ ክብትን ዝኽእል ንኹሉ ኣብቲ ከባቢ ዘሎ ንትግራይ እንተይኮነ ንኣምሓራ ማለት ንኢትዮጵያ ጥራሕ እንተይኮነስ ሙሉእ ቀርኒ ኣፍሪቃ እውን ከተራምስ ዝኽእል ሓይሊ እዩ ዝኒሄ እዚ ሓይሊ እዚ እንተይዋዕለ እንተይሓደረ ፌደራል መንግስቲ ከፍርሶ ኣለዎ ይብለሎ ተረተሮ እናወልኩ ህዝብ እውን ኩዳልኩም ሰማዕተይ እና انتو تقولوا انتو اللي انت عايز بتزل مثلكم سراويت تግራይ يبتن እዩ سنويح عجوجو النابلي النادقمة كافتو مسمر نخيوص تنصحف ونطب خزاربن زلو تصحيف انتو هيون ايين يبلكم الله ريو يخو كاو ግን نخوص نخيوص خافتن تزاربن ግን كافتن تزاربن ዝተባሃለ نخيوص እንሳተን ተነጥብ ይዘራበን ተኻሊእ ግን ዝዛረቦ በቃ ናይ ስልጣኔ ተሓደኩ خمقول عني هندا قولي بلي علينا على ويزنا على زوعل خم يوعلو ننوح جزء بقى ننوح جزء دقاقيمهم تزاري ولونا بتعم زقرم زسدمم سرح يسوريو كمان هم مايكروفون ميديا كاسمعكم يتنت وغرز قرص بيله نساتا نسمعين او نحلف سمعتنا تمحارين خاب سمعنا توم قالت سلازخونا ناي وعلتم عبي قاشا حزنا لكم ون مسينا دحر ذا فيديو زيا نود اخوا سلازخونكو ينبر قاشا صوعنا لنا نكابو خاب بعل خاب تግራይ النزار وسبلنا خاب دي سبابونا لنا نساتم حزنا لكم كن مسينا بقاطتا بوعلم بلسانم كنا نسمعكم هنا نهزق نوزي اهلنا شاعت صلق زي سلام دهانو على دهان هدرو تشاو